پوء امير معاويو هن ڏي هلي ويو. او زهير! جي ادا! پوڙهو ٿي ويو آن؟ چي ها ادا. تو وٽ منهنجي حبيب جي چادر آ؟ چي ها. چي هي 80,000 دينار ڏيانء ٿو اها چادر مون کي ڏي. گهڻا هزار؟ اهي ڪڏهن جا؟ اڄ کان 1400 سال اڳ جا. توهان جي هن ڪچهري ۾ پوڙها پوڙها هوندا. توهان پڇو پوڙهن کان ته پاڪستان کان اڳ ۾ گيهه گهڻي ملندو هو؟ سير گيهه جو. آهي ڪو پوڙهو؟ ابا گيهه وٺانو ته ڪونه ٿو پيو. اگهه به نٿا رسيو. ملڪ ۾ چانهه آئي گيهه ئي هليو ويو. مون کي ياد آ، مون کي، منهنجي وڏي ايتري عمر ڪانهي، پر 74 سال منهنجي به عمر آهي. مون کي ياد آ ته اسان ننڍي هوندي اسان پنهنجي گهر ۾ ڏٺو آ، هڪ رپئي ۾ پنج پاء گيهه ملندو هو. معنيٰ سوا سير گيهه رپئي ۾. مان تيل جي ڳالهه ئي ڪونه ٿو ڪيان سهڻا، گيهه اصلي جي ٿو ڳالهه ڪيان. اصلي گيهه سو هڪڙي رپئي ۾ پنج پاء آ. ۽ اڄڪلهه اصلي گيهه گهڻي آ؟ ها؟ 700. پوء توهان وٽ نقلي آ، اسان وٽ 1100 رپيا آهي. توهان وٽ نقلي رکيو ويٺا آهيو. ها، پوء يار ٻه ٽي ڪلو منهنجي لاء به گڏ ڪجو. منهنجا دوست عزيز اندازو ڪيو اڄ کان 1400 سال اڳ ۾ 80,000 اهي 80,000 نه ها 80 ڪروڙ ها. ڏاڍي چئو سبحان الله. هڪڙو مسئلو آهي هتي ٻڌايانو ٿو مسئلو توهان کي ڪم ڏيندو گهڻي ۾ بابا؟ وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. اڙي ڳالهايو سهڻا ڳالهايو چئو گهڻا 80 80 اهي 80,000 نه ها 80 ڪروڙ ها. امير معاويو سائين چئي ٿو ابا اها چادر مون کي ڏي 80,000 ڏيانء ٿو. هو صحابي سڳورو چوي ٿو، 80,000 ڇا ڏيندي؟ خدا جو قسم آ جيڪڏهن مون کي سڄو جهان ڏئي ڇڏي ته به چادر مصطفيٰ جي ڪونه ڏيندوسانء. مولوي صاحب مسئلو ٻڌايان. ابا! اجايون بتيون، اجايا جهنڊا، اسراف ٿا ڪيو، اهو ڪنهن رن زال کي ڏيو ها، ڪنهن اسپتال ۾ ڏيو ها، ڪنهن مسڪين کي ڏيو ها، ميلاد تي سئو سئو ديڳيون ٿا لاهيو، اهو ته اجايو خرچ آ. خدا جو قسم آ ان چادر جهڙيون چادرون بزار ۾ ٻه رپيا ٽي رپيا ملنديون هو، قيمت وڌ ۾ وڌ پنج رپيا هوندي، پر امير معاويه کي قدر آ، چوي ٿو اها چادر جيڪا پنج رپئي جي بزار ۾ آ، اها مصطفيٰ جي ڪلهن جي صدقي سڄي جهان کان قيمتي آ. اهو امير معاويو اسراف نه ٿو ڪري. امير معاويو پنجين روپئي واري شيء 80,000 ۾ ٿو وٺي، اسراف ناهي؟ ظاهر ۾ ته اسراف آ. ملن جي چوڻ مطابق اجايو خرچ آ. پنجين روپئي واري، ڏهين روپئي واري 80,000 ۾ ٿو وٺي ۽ ڪير آ جو رسول الله جو صحابي آ. جهڙو تهڙو ڪونهي ڪاتب الوحي آ. جهڙو تهڙو ڪونهي محمد ڪريم جو سڳو سالو آ. چئو سبحان الله. اهو 80,000 ۾ وٺي ٿو. هن کي خطرو هو ته محبوب جي نالي تي جهان لٽائي ته به اسراف ڪونهي ته به گهٽ آ. بخاري شريف ۾ منهنجا دوست اما عائشه صديقه جو قول موجود آ، بي بي صاحبه فرمائيندي آ، ڪل غلو في حقه تقصير اما عائشه. عائشه صديقه فرمائي ٿي، محبوب جي شان ۾ جيترو به خرچ ڪر، جيترو به غلو ڪر، جيترو به واڌارو ڪر، اهو گهٽ آ، اڃا مصطفيٰ جو شان مٿي آ. اهي ام عائشه جا الفاظ آهن، ڪل غلو في حقه تقصير، جيتري به زيادتي ڪر، جيترو به خرچ ڪر، جيترو به گهڻو خرچ ڪر، اهو محبوب جي شان جي مقابلي ۾ بلڪل ٿورو آ، اڃا مصطفيٰ جو شان مٿي آ. ان جواب ڏنو، ڪونه ڏيندوسانء، ڪونه ڏيندوسانء. پوڙهو هو، ڪجهه ڏينهن کان پوء گذاري ويو. جنهن مهل گذاري ويو، ٻه ٽي مهينا ڪونه گذريا، حضرت امير معاويه رضي الله تعالٰي عنه ان جي پٽن ابا توهان وٽ اوهان جي والد صاحب کي محبوب جي ڏنل چادر آ، 80,000 مون توهان جي پيء کي چيا ها، توهان کي لک ٿو ڏيان، ڏيو. سڀئي چئو سبحان الله. ڇوڪرا ٻه پٽ ها، انهن چيو نه ڪونه ڏينداسين. ابا ڀلا سوا لک ٿو ڏيانء، جي ڪونه ڏينداسين، چي ڏيڍ لک ٿو ڏيانء، جي ڪونه ڏينداسين، چي پوڻا 2 لک ٿو ڏيانء، جي ڪونه ڏينداسين، جنهن مهل چي 2 لک ٿو ڏيانء. ڀائرن هڪ ٻئي ڏي نهاريو، دل ۾ سوچئين ته لک مون کي ملندو، لک ڀاء کي ملندو. ڀلا ڏئي ڇڏيون، گهري ٿو پيو. هڪڙي هوندي آ آپ ڪي ڪمائي، ٻي باپ ڪي ڪمائي. سبحان الله. هڪڙي آپ ڪي ڪمائي، ٻي باپ جي ڪمائي. اها ڇوڪرن جي ڪمائي ڪانه هئي، ڪمائي هنن جي پيء جي هئي. 2 لک جي ڳالهه ٻڌئون، هيا به تابعي سڳورا، نيڪ ها، عاشق ها، پر 2 لک جي ڳالهه ٻڌي، امير معاويه جو شوق ٻڌي، 2 لک ۾ اها چادر حضرت امير معاويه جي حوالي ڪيائون. امير معاويه پنهنجي وارثن کي وصيت فرمائي ته مان جڏهن مري وڃان ته هيء مصطفيٰ جي چادر منهنجي ڪفن ۾ وجهجو. مون کي يقين آ ته مصطفيٰ جي چادر منهنجي قبر ۾ مون سان گڏ هوندي ته مون تان پڇاڻو ئي معاف آ. ٿوري گهڻي تي فتويٰ، اسراف آ، اجايو خرچ آ، ناجائز آ، او بيوقوف توکي خبر ئي ڪونهي، تنهنجي دل ۾ عشق آهي ڪونه، محبت هجئي ها ته اها ڳالهه ئي ڪونه ڪرين ها. مصطفيٰ تان جهان لٽاء ته به گهٽ آ، مصطفيٰ جو شان اڃا مٿي آ. الله تعاليٰ فرمائي ٿو، مبشرا، سهڻا مون توکي خوشخبريون ڏيندڙ بڻائي موڪليو. ونذيرا، الله جي راهه ۾ ڊيڄاريندڙ بڻائي موڪليو آ. فتعزروه، مان الله توهان کي چوان ٿو ته منهنجي محبوب جي عزت ڪجو. وتوقروه، منهنجي محبوب جي تعظيم ڪجو. وتسبحوه، ۽ منهنجي محبوب محمد ڪريم جي صفت ثنا پيا ڪجو. بڪرة و اصيلا، رات هجي توڙي ڏينهن هجي تنهنجي زبان تي مصطفيٰ جو نالو هجي. اهي ڀاڳ وارا آهن، اهي خوش قسمت آهن، جيڪي چوويهه ئي ڪلاڪ نبي جي نعت، نبي جي ثنا، حضور جي تعريف ڪن ٿا ۽ ان قرآن شريف جي آيت تي عمل ڪن ٿا، فتسبحوه بڪرة و اصيلا، صبح شام سهڻي نبي جي صفت ۽ ثنا پيا ڪيو. اسان کي الله تعاليٰ جي حبيب جي تعظيم جو حڪم آ ته اسان کي نبي جي اهل بيت جي تعظيم جو به حڪم آ. زور سان چئو سبحان الله. ٽائيم ته الائي سارو ٿي ويو آ. هي ته اڃا رڳو هڪڙي آيت جي معنيٰ ٿي آ. تشريح اڃا ڪانه ٿي آ. اهل بيت جو شان رهيو پيو آ جي ويهندؤ ٻڌندؤ ته ٻڌائيندس. زور سان سبحان الله. هي وري ڇا چوندا اٿو؟ هي ٻڌو ٻڌو. ملن کي ڪهڙي خبر اهل بيت جي؟ ملا اهي ملا ان کي ڪهڙي خبر اهل بيت جي؟ علي جي شان ڪهڙي خبر آهي؟ علي علي. او ادا توکي خبر آ طهارت ڪانه اچئي، وضو جي فرضن جي خبر ڪانهئي، تڙ لاهڻ جي طريقي جي خبر ڪانهئي، حلال حرام جي خبر ڪانهئي، اسلام جا فرض گهڻا آهن اها خبر ڪانهئي، منهنجا دوست کي اها به خبر ڪانهئي ته مسجد ۾ وڃبو آ ته ڪيئن وڃبو آ، نڪربو آ ته ڪيئن نڪربو آ، توکي ته اها به خبر ڪانهي ڪا ته سياري ۾ طهارت ڪيئن ڪبي آ، اونهاري ۾ ڪيئن ڪبي آ. ڪا خبر ڪانهئي. آيو مزو نه آيو صلي الله عليڪ. هاڻي جيڪي چون ٿا ته انهن مولوين کي، ملن کي عليء جي شان جي خبر ناهي، اهل بيت جي شان جي خبر ناهي، مان انهن جي لاء ته پوء توهان کي وضاحت سان ٻڌايان ٿو، پر هڪڙو سوال توهان کان مان پڇان ٿو، لڄي نه ٿجو. سوال پهرو پهرو اهو آهي ته توهان جيڪي به هتي ويٺا هو، پير وارا هو يا بي پيرا هو؟ ڏاڍي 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 سبحان الله. بي پيرا ته ناهيو نه؟ مان ڏسان ڀلا ڪهڙا آهن پير وارا هٿ مٿي ڪيا. ماشاءالله ماشاءالله. ڀلا ڪو بي پيرو هجي ته اهو هٿ کڻي. بي پيرو ڪو هٿ کڻي. هوندو ته به ڪونه کڻندو. قبلا ڪيئن هوندو نه ته به هتي هاڻي ڪيئن کڻندو ته ڪوئي خوار ٿيندو. الله ڪندو ته ڪونه هوندو چئو آمين. پر جيڪڏهن ڪو ڪنڊ پاسي ۾ هوندو به اهو به ڪونه چوندو ته مان پاڻ کي ڪيئن ظاهر ڪيان. هاڻي توهان سڀ پير وارا آهو. هاڻي هاڻي ٻيو سوال وري ٻيو سوال هڪڙو سوال توهان جواب ڏنو ته سڀئي پيرن وارا آهو. هاڻي ٻيو جواب ٻيو سوال هي آ ته توهان کي پنهنجي پير جي اولاد پياري آهي يا نه؟ پڪ؟ ٻه. هاڻي منهنجو توهان وري ڳالهه ٻڌو ته خدا جو قسم آ مصطفيٰ جهڙو پير ڪونهي، صحابه جهڙو مريد ڪونهي. آهي يا ناهي؟ جنهن جي لاء الله جو قرآن شاهدي ڏي، رضي الله عنهم ورضوا عنه، او منهنجا مديني جا مير صلي الله عليه وسلم، انهن تنهنجي غلامن کان مان الله راضي آهيان، اهي مون کان راضي آهن. توکي 1400 سال کان پوء چاچا چمڙ پنهنجو پير به پيارو آ ته پير جي اولاد به پياري آ 1400 سال کان پوء ۽ جن روبرو منهنجي محبوب ڪريم جي زبان مان اهل بيت جو شان ٻڌو انهن کي اهل بيت ڪيئن نه پيارو هوندو. خدا پاڪ جو قسم آ، اچ ته مان توکي ٻه چار حديثون صحابه کان روايت ٿيل ٻڌايان، جيڪڏهن منهنجي محبوب ڪريم جي صحابن سڳورن کي اهل بيت سان محبت نه هجي ها ته اهي روايتون حديثون لڪائي ڇڏن ها ۽ ٻڌائن ڪونه ها. قربان وڃان منهنجي محبوب جي صحابن اهل بيت جو شان بيان فرمايو. هڪڙي ڏهاڙي سبحان الله چئو. اما فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها منهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي گهر مبارڪ اچي ٿي. حضور ڪريم جي عادت هوندي هئي ته جيئن بي بي صاحبه تي نظر پوندي هئي ته منهنجو مصطفيٰ اٿي ويهندا ها. اسان جي اهل سنت والجماعت جي عالمن. انهي حديث مان استدلال ڪيو آ، اسان جي سني مسلمانن سنت جماعت جي عالمن ان حديث مان دليل ورتو آ ته حضور اما فاطمه کي ڏسي اٿندا ها، ان مان ثابت آ ته اهل بيت کي ڏسي اٿجي. ڇا ڪجي؟ ڏاڍو اهل بيت کي ڏسي، ڇو ته محبوب ڪريم فاطمة الزهراء اها محبوب جو اهل بيت آ، حبيب جي فاطمه تي نظر پوي، مصطفيٰ اٿي بيهي، سني عالم چوندا آهن ان حديث مان ثابت آ ته اهل بيت تي نظر پئي ته اٿي بيهجي. اما سائڻ کي اکين ۾ لڙڪ ها. بابا، جيء منهنجي اما، ويهه. ابا مان ويهڻ نه آئي آهيان. اما توکي ڪهڙي تڪليف آ؟ بابا سائين اوچتو گهر مان سهڻو حسن ۽ سهڻو حسين نڪري ويا آهن. اوڙي پاڙي ۾ تمام گهڻي جاچ لڌي اٿم. ڪا خبر ڪانه ٿي پوي ته شهزادا ڪاڏي ويا. مون کي پريشاني آ، سج لهندو ٿو وڃي. متان ڪنهن جاء تي ڏکيء تي هليا وڃن ۽ منهنجي ننڍڙن معصوم ٻچڙن کي ڪا تڪليف اچي. ان ٽائيم تي امام حسن جي عمر مبارڪ 5 سال آ، حسين جي عمر مبارڪ 4 سال آ. هيڏي نهاريو. پاڻ فرمايو، فاطمه! مان دعا گهران ٿو ۽ پڪ ڄاڻ جاٿي منهنجو حسن حسين هوندا اتي الله جي حفاظت ۾ هوندا. پر مان خدا کان دعا گهران ٿو الله تعالي هن کي جٿي به هجن محفوظ فرمائيندو، تون ڳڻتي نه ڪر ويهه ته مان دعا گهران. الله جي حبيب هٿ مبارڪ ڪيا، يا اله العالمين منهنجا ٻچڙا اکين جا ٺار، امام حسن ۽ حسين جنهن به جاء تي هجن تنهنجي حفاظت ۾ هجن، اڃا منهنجي محبوب ڪريم پنهنجي منهن مبارڪ تي هٿ مبارڪ مس پڄايو آ ته جبريل آسمان تان لهي آيو آ. زور سان سبحان الله، ڏاڍي سبحان الله. جبريل ٿو عرض ڪري يا رسول الله بني نجار قبيلي جو باغ آ، ان باغ ۾ هڪڙي کجين سڪائڻ جو ديرو آ، انهي ديري ۾ ٻئي تنهنجا شهزادا ستا پيا ٿي، هڪڙو الله جي رحمت جو ملائڪ پنهنجو پر هڪڙو هيٺان انهن جي نيو ويٺو آ، ٻيو پر هنن جي مٿان نيو ويٺو آ ۽ ٻيو ملائڪ انهن جي چوڪيداري ڪري رهيو آ. اوهان گهٻرايو نه توهان جا ٻئي شهزادا سلامت آهن. زور سان سبحان الله. زور سان سبحان الله. جنهن مهل جبريل ٻڌايو ته فلاڻي باغ ۾ بني نجار قبيلي جي فلاڻي باغ ۾ ته پاڻ يڪدم اٿي کڙا هليا ٿيا. اما تون ويهه مان حسنين ڪريمن کي کڻي ٿو اچان. محبوب جو هليو ته محبوب جا صحابي پٺيان ڪڍ لڳي پيا. سبحان الله ڏاڍي چئو سبحان الله. ادا ڪيچان آيو قافلو جنهن جي طرح موچاري تود سينگاريائون سيد چوي ڪرها منجهان ڪون پو لک لهي پئي لوڏ جي جاتن جتن جي. حبيب اڳ ۾ آ، صديق، عمر فاروق، عثمان غني، علي المرتضيٰ ۽ ٻيا صحابي ۽ 15 20 صحابي ڪڍ لڳي پيا. سڌو محبوب ڪريم انهي باغ ۾ پهتا. اڃا جو نهارن ته برابر ٻئي ڀائر هڪ ٻئي ۾ ڀاڪر وجهو ستا پيا هن. حسين جو ڀاڪر حسن کي آ، حسن جو ڀاڪر حسين کي آ. ٻئي آرام ۾ ستا پيا هن. محبوب ٻنهي کي سڏڙا ڪيا، ٻئي شهزادا جاڳي پيا. محبوب ڪريم ٻنهي کي چمي ڀاڪر کائي، هڪڙي کي ڪلهي تي سڄي تي ويهاريو آ، ٻئي کي کٻي ڪلهي تي ويهاريو آ، پاڻ روانا ٿيا. ابوبڪر صديق اڳ ڦري آيو، يا رسول الله هڪڙو مون کي ڏي ته مان به اوهان کي کڻائي هلان. زور سان سبحان الله. دل کولي چئو سبحان الله. يا رسول الله! هڪڙو مون کي ڏي، هڪڙو ڀلي توهان جي ڪلهي تي هجي، هڪڙو مون کي ڏي ته ڀلا مان به ته کڻائي هلان. محبوب ڪريم فرمائن ٿا، ابوبڪر! تنهنجي مهرباني، الله توکي خوش رکي، پر هيڏي ته نهار، ڪهڙا نه سوار هن، ڪهڙي نه سواري آ. سبحان الله. سبحان الله ته چئو. زور سان سبحان الله ته چئو. سهڻا صديق نهار ته سهي، ڪهڙا نه سهڻا سوار هن ۽ ڪهڙو ان کي ڪلهي تي کڻي هلندڙ جوان آ. او منهنجا پيارا دوست انهي روايت کي بيان ڪرڻ وارو صديق اڪبر آ. ٿڪا هو ته بس ڪيون. ڀلا زور سان سبحان الله اچڻ کپي. ڀلا ٻيو خبر ٺرو ٿا ڀرو ٿا. ادا جيڪڏهن انهي فضيلت کي لڪائي ها ابوبڪر ته لڪائي ڇڏي ها ٻڌائي نه ها پر صديق اڪبر ان کي کلي کلي دل سان بيان ٿو ڪري ۽ دنيا کي ٻڌائي ٿو پيو ته منهنجي محبوب جي اهل بيت جو ڪيڏو شان آ. اچو توهان کي ٻي هڪڙي روايت ٻڌايان جنهن روايت جو راوي حضرت امير عمر آ. حضرت امير عمر ٿو چوي مون هن پنهنجي ڪنن سان رسول الله کان ٻڌو. امير عمر ڇا ٻڌي؟ چئي مون رسول الله کان ٻڌو ته جيڪو به منهنجي ڏاڏي عبدالمطلب جي اولاد سان چڱائي ڪندو. جاڳو ٿا. منهنجي ڏاڏي عبدالمطلب جي مطلبن سان جيڪو چڱائي ڪندو. گهڻو ڪري منهنجي ڏاڏي جو خاندان بي گڻو ناهي. سبحان الله سبحان الله منهنجي ڏاڏي جو خاندان بي گڻو ناهي. گهڻو ڪري ان جو ٿورو منهنجي ڏاڏي جو خاندان هن دنيا ۾ لاهي ڇڏيندو. پر جيڪڏهن ڪنهن جو ٿورو رهجي ويو ۽ منهنجي خاندان وارن سان هن چڱائي ڪئي هوندي ۽ منهنجي خاندان وارن اهو ٿورو نه لاٿو هوندو ته مان ضامن آهيان قيامت ۾ ٿورو مان لاهيندوسانس. ان جا ٿورا ڪير لاهيندو؟ مصطفيٰ فرمائي ٿو، مان جو ويٺو آهيان، جنهن منهنجي اهل بيت سان، منهنجي خاندان سان چڱائي يا احسان ڪيو هوندو، اهو احسان مان ان جو لاهي ڇڏيندس. اچ ته هڪڙو واقعو توکي ٻڌايان، تنهنجي دل ٺري پوي. منهنجا دوستو عزيزو! الله جي حبيب جي خاندان سان محبت ڪرڻ وارن جو مرتبو ڪيڏو وڏو آ. بغداد جو شهر آ، چئو سبحان الله. بغداد سان محبت آهي ڇا جي ڪري؟ غوث اعظم کي مڃو ٿا نه؟ ڇو نه مڃيندؤ؟ ان سان ٻه نسبتون آهن. گهڻيون؟ ڪهڙيون؟ حسني ۽ حسيني. حسن جي اولاد ابي جي طرف کان، حسين جي اولاد سهڻي اما جي طرف کان. منهنجا دوستو عزيزو، ان کان پوء وري نسبت آ جو اسان جو مرشد به آهي. ۽ مرشد به اهڙو مرشد آ جو منهنجا دوست عزيز هي ادا ڪنهن جو چي حرن جو پير آ ابا هي ڪنهن جو آ چي قاسمي جماعت جو پير آ. ڀلا جي ڀيڄ پاڳارا چئي ٿو ته زور سان چئو ته مان به ٺهران. ماشاءالله ماشاءالله ماشاءالله. چوندا هو نه بابا هي حرن جو پير آ. ٻيا چون نه سائين هي هي قاسمي جماعت جو پير آ. بابا هي غفاري جماعت جو پير آ. بابا هي سروري جماعت جو پير آ. بابا هي جيلاني جماعت جو پير آ. بابا هي فلاڻو دعوت اسلامي وارن جي جماعت جو پير آ. بابا هي ملتان شريف واري جماعت جو پير آ. ليڪن عبدالقادر جيلاني چوندا ته پيرن جو به پير آ. سو به سڀئي چئو سبحان الله. ڇا چوندا آهيو؟ سڀئي چئو ڀلا پيرن جو به. انهي سهڻي عبدالقادر جيلاني جي شهر سان اسان کي پيار آ. انهي بغداد جي شهر ۾ هڪڙو درويش هو، ان کي دڪان هو ۽ دڪان هوس کاڌي پيتي جي شين جو، اٽو، چانور، دال، کنڊ، ڳڙ، اهي جيڪي کاڌي پيتي جون شيون هن، بصر، آلو، مٽالو وغيره وغيره، اهو کاڌي پيتي جو سامان دڪان ڀريل هوس. هڪڙي ڏهاڙي هڪڙو سيد سڳورو ان وٽ آيو، چيس ادا مون کي ٻه ڪلو اٽو ڏي. هن بسم الله ڪري توري ڏنا. ابا ڪلو دال ڏي، توري ڏنائين. هيترو ڳڙ ڏي، توري ڏنائين. هيترا چانور ڏي، توري ڏنائين. جيڪو ان زماني ۾ 55 جو سامان ٿيو، ٻڌي بس ڪري چئي هي قبلا سامان وٺو. بل ٺاهي چئي قبلا هن جو بل 40 روپيا ٿيو يا 50 روپيو ٿيو پئسا ڏيو. هيڏي نهار ڏيو. ابا جاڳو ٿا. انهي جي ڪري ٿو چوان ته جي وسري وڃن. سامان ڏنئي، پئسا ڏيو. شاهه صاحب ٿو چوي ادا مان غريب آهيان، مسڪين آهيان، ٻچا منهنجا بک تي ويٺا آهن، مون وٽ پئسو ڪونهي جو مان توکي ڏيان، هڪڙو منهنجو عرض ڪر، اهو بڪ تي اهي پئسا رسول الله جي کاتي ۾ لکي ڇڏ. سبحان الله ڪنهن جي کاتي ۾ لکو؟ مان مديني واري سائين جي اولاد آهيان، اهو کاتو جيئن ٻين جا لکيا ٿي هي مولوي بدردين ڏي هيڏا قرض فلاڻي ڏي اهڙي طريقي سان هي اڄوڪا منهنجا پئسا سهڻي نبي جي کاتي لکي ڇڏ. ان کي به ايمان اچي ويو، چي شاهه صاحب تون هليو وڃ مان ڄاڻان ته منهنجو مديني وارو ڄاڻي. زور سان سبحان الله. اڃا بلند آواز سان سبحان الله. منهنجا دوستو عزيزو! آخر وري ٻئي شاهه صاحب کي خبر پئي، اهو به هن وٽان اهو چئي سامان کڻي ويو. وري ٽيون شاهه صاحب آيو، ڳالهه مشهور ٿي وئي، ڪنهن به سيد کي موٽائي ڪونه پيو، تان ته هفتي ڏيڍ ۾ ان جو سمورو دڪان ختم ٿي ويو. آمدني هجي ته سامان وٺي. سمورو دڪان خالي ٿي ويو، ٻچا هن جا بک مرڻ لڳا. ڪا شيء گهر ۾ ناهي. دڪانڙو خالي بند ڪري تالڙو هڻي اچي گهر ستو آ. ٻچا ابا ماني، ابا پاڻي، ابا فلاڻي شيء، ڪجهه هجي ته ڏي. رات جي ٽائيم تي نفل پڙهيائين، نفل پڙهي مديني واري ڏي منهن ڪري چيائين، قبلا تو تي قرض ڪونهي جو توکان قرض مان وٺان، پر مون کي ايترو ته ملي جو مان پنهنجي ٻچن کي پاليان. ائين ڪري روئي روئي سمهي پيو آ. ننڊ اچي وئي، مديني واري سائينء ديدار ڪرايو. پاڻ ڪريم فرمائن ٿا، او فقير! چوين ته هن دنيا ۾ بدلو ڏيانء، جي چوين ته آخرت ۾ بدلو ڏيانء. زور سان چئو سبحان الله. جي چوين ته هن دنيا ۾ توکي بدلو ڏيان، جي چوين ته توکي آخرت ۾ بدلو ڏيان. هن کي به سمجهه اچي وئي، چئي قبلا دنيا ۾ نه کپي، آخرت جي پارت هجئي. پاڻ فرمايو ڏي اتي هلي آ. محبوبن ڪريم هن کي ڀاڪر ۾ واندو، ڀاڪر مان هن کي ڪڍيائون، هن کي جاڳ ٿي پئي، رڙيون ڪري وٺي ٻاهر ڀڳو، جهنگل ۾ هليو ويو. صبح جي ٽائيم تي مٽ مائٽ هن کي ڳوليندا ڳوليندا ڏٺو ته جبل ۾ هڪڙي جاء تي ويچارو چر ۾ موهه پيو. هن کي کڻي آيا، کڻي اچي هن جو جنازو پڙهيائون، جنازو پڙهي هن کي دفن ڪيائون، دفن ڪري جنهن مهل بس ڪيائون، انهي دفن واري رات ان علائقي جا ست ولي ها، انهن ستن ئي ولين ان کي خواب ۾ ڏٺو ته جنت جي اعليٰ قسم جي باغن ۾ پينگهن ۾ لڏي رهيو آ. پڇئونس ڏي خبر تنهنجو ڪهڙو حال آ؟ چي جنهن مهل مديني واري مون کي پنهنجي سيني سان لڳايو ته ان ٽائيم تي مديني واري مون کي هيء جنت به ڏيکاري ڇڏي هئي. حضور فرمائن ٿا مرڻ کان پوء توکي جنت آ، آخرت ۾ تنهنجو ضامن مان محمد ويٺو آهيان. منهنجا ادا، منهنجي محبوب جي ٻچڙن سان، منهنجي حبيب جي خاندان سان جيتري نه محبت ڪندي، ان شاء الله تعاليٰ اها محبت ڪم واري آ. علي سان محبت ڪر، حسن سان محبت ڪر، حسين سان محبت ڪر، فاطمة الزهرا سان محبت ڪر، پر رڳو حسن حسين سان نه، قيامت تائين جيڪو منهنجي محبوب جو نسل آ سڀ ڪنهن سان محبت ڪر. تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا. سبحان الله ڏاڏي. تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا. تو هي عين نور تيرا سب گهرانا نور ڪا. سڀئي چئو ته مصطفيٰ نور، مصطفيٰ جو گهراڻو ئي نور، مصطفيٰ جو.